السلام عليكم ورحمة الله. شو هذا؟ هذا لوكس نو واشروم. أتجلس ثورة كارن بيت على ديزاين دي. تثي خيالي تثي نظر إيش كتكو شيء ديزاين دي. بيتول كنا إيش إيش لاعب. إن شاء الله. تذكر يوم غرنتي أتبي مثلا كم كل. باش ترافلر تولن. إيش پور تھو خیال وچھو یہ آسان یہ کم صاف کم گس لائب تھون دھت پمکل وچھو پہ تلن یہ پیس وچھو یہ تیوتہ مشکل کم کی وچھو پہ تل سپیسر لاگو سپیسر یہ گس گمکل لبہ دمکل یہ لبہ دل پہ تل دیت پیسس کمکل تمہ پہ کر تل تو لگو پیس اچھا گڈنت ون تھی کرو والس محنت وال کرو تھی شول یل وال شول آس لول آس پہ کہین تہ پریشانی پہ تلن ٹائل لگاؤن یہ آسان پہ لگاؤن اتنی اتنا پہ کمکل تہ لگان کم بیس ٹائم تہ کم لگان یل نا ون لابس شول آس تیل پہ پرابلم گھن ام سن برو کن ٹائل دمو برابر ٹاپس تین تمہیں پہ لاگو پہ پیس یہ دون کنون پہ تھو تھی انشاء اللہ پگہ ہو تھی سورے باتھ روم